پٹاٹا غاتا اسٹ تنن خينا خيسونو قسمسي اسٹ كرينتي بيوني اسٹ كريم سلت تنكي تو دفتر فرق انت گڈ کیس دا گڈ انت اسمري گڈ كيري انت مطلب كودالت خوتنا نيامتا لتا ريت بيرغنه ولا مشيتنا لتا ريت بيرغري سرينو دا سوبنا شروع كيدا مالو كري دفتر كرينو كودال اچھا اسی کہ کھوڑا لڑتا گڈنگرے والا دفتر دی جوریا اور کھاد شاغنگے بنا رب العزت نازیمنگا پینا عزت بندہ اورو کاک ننتینا مختلف پروگرامات تو نما خدمت ٹی حاضر مسئول نینو کیری بسرون زمینداری نا کنڈا داڑی کرے ننا مہربان اس کیرے انت کننگٹیے پٹاٹا تخنگش نمی خبر ہے کہ ننا علاقہ نا پٹاٹا ارا علاقہ کہ یخو دافتا پٹاٹا کیرے انتہائی طاقتور مریک اور دانا کرے مانگ زیادہ ہے یعنی دا مارکیٹ رسیں گی دا پینا کرے دا دل پس ہے تو اندا باروٹ گڑاس دا پٹاٹا تخنگنا عرفنے نن تو کرے محمد صدیق سلو کی اڑان عرفنے دا پابو کی پٹاٹا تخنگٹی خیرت جی پٹاٹا تخنگٹی تو یہ خناٹ کی پٹاٹا دا خدا پن کرے نو داس تخنگٹی جی دے مال افتخانو ننے مچ لیٹ مسونی ننداس تخنگٹی انت داٹھ مم ٹیم استرے زمین گرم داٹھ مم ٹیٹ ترکی 20 جون اس کا مطلب ٹیم ترے دا پتخنگا فرق پک دا دنت پارے دا پاچا لو پارے پیراوی زبان دا پاچا لو پارے فرق پک دا ٹیٹ مرے یعنی اورے تخنگ مثلا پاچا لو دا دی پارے یعنی نم ٹیم تختویری تے تو دا امو جواننگا پٹاٹا پدا ودی مری کیا ترکی کیا نہ انت پتخنگا تے دا کمزور پٹاٹس مری جی نے ٹیٹ پٹاٹس مرے ایک دم او جی او ٹیٹ پٹاٹس اچھا پٹاٹا غاتا اسٹ تنن خينا خيسونو قسمسي اسٹ كرينتي بيوني اسٹ كريم سلت تنكي تو دفتر فرق انت ارا خيسوننگا ونا ننا علاقہ ناي اچھا دا یخنگا علاقہ تے ٹیٹنگا ارا کہ پیوننگا او پنجاب پمبرے کا کمے کا ونین مرے میٹھا مرے ونین مرے او مزتو میں تنگاٹی جی ونا خيسوناٹی مزے اے انین مرے پنجاب والا اچھا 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 تو دا سے دا خناٹا کی داڑے نم تخنگٹے سوریتا کاٹ کرے ریتا اچھا دا انتنا کاٹ کننگ نا تا ان مطلب اس دا کاٹ کے نے تخینت گڑا زو ترکی زون تو دا تخم دا دی پارے جی دا تخم پارے نہ تو عام ہو بازار ہم بندہ کلو وصل جا کے خطاب برے ترکرے یا دا خاص ہو جنرات خن متا وہ ترکی پک دفتلی رے ایلو سال مستا سال دا تخیرے دا انت مرے کا گڑا والا خن کے کا گڑا دا تخیرے گڑا دا زو ترکی اچھا دفتر تخنگ نانما دا سخن جدید دورے نو پگا مشین تا ذریعہ دفتر خرے نم دا تینا دوگٹ تخنگٹو تا دا دی انت پارے دا ارا کے اوزار اس دا صورتو تخنگٹو سوس دا ڈل پارے ڈل کننگ سنجیو ڈل کننگ تے سورے اول تخاص تا ولا مشاغریہ تا جیو اسی کی تخینتا والا مشا گیا دا ڈلٹ مشاغریہ تا اچھا دا ارا وقت تے اربا دا درخت مر فری دا سے دا دے راتو ہم پد گڈ کینن کو ڈالٹ ولا مشیتنا تے ولا دیر تفینا تے چیٹ ولا مزتو ہم پد ولا کشن گڈ کیس دا گڈ انت اسمري گڈ کیری انت مطلب کو ڈالٹ خوتنا نیامتا لٹا دا ریت پرغنه ولا مشیتنا تا ریت پرغری جی ولا تازه مشیت جی ونا جندنات مشت ولا اتنا اچھا یعنی اسی کنڈان ولا لو کنڈے تا شاخری پی مشتا جی اچھا وڑان فرق تمک اور ٹیٹ مرک پٹاٹے مش کونے کا مشت وت ٹیٹ مرک پٹاٹے زبردست اچھا داسنم اسد کپ است خاطر داڑی خناٹ جی دانا شیفان ولا راٹی مالا کی ترکر تو اٹ دانا اندازن دانا شیفان ترکی دا چوڑ خلی کمر او زمین نہ فرق ہے زمین ٹیٹ مسک پنچم برے کیتے ششم برے کیتے زمین کے بعد ٹیٹ مس اٹھی اشتم برے ٹیٹ پٹاٹے بلو مت رے زمین ٹیٹ زمین نہ فرق زمین ٹیٹ مس گڑا بلو تیرے جی اچھا دا ٹمس کنم اٹ گونی تخانو رے نن افت گونی خان افت گونی تخانو رے دس دف دا کی تیار مر ماشاءاللہ ولا رنگ مونی تیرے دفت کلا تمونے تنے گڑا وہ کراچی مونی تر چاہے خزدارا چاہے پنجاب مختلف جگہ تھے مونے تر کلات نا پٹاٹن انت بینگونس مخلوق انت پاک کی دا امرو پٹاٹس یا یخنگ علاقہ تا ٹوٹل اخس کی یخو علاقہ یخنگ علاقہ تا پٹاٹے باز مشہور ہے بلا بلا مولا تی لیز جوڑ مرے دفت بلونت دا ٹیٹ پٹاٹے اس مرے کا طاقتور باز جی ہاں ماشاءاللہ. اچھا دادی تیار مننگ اس کا اٹ دیرے تیری یا دا تو اٹی اٹوار دیر کنے کے ہفتے اٹوار دیر کنے کے دانا دیرنا انتے کہ
سبزی تدیر کنی نا تینا سیلو سسٹز پچی دیر کنی کسٹ باس دانا دمرے دا دے شش دیم تفینا افتف دیا مگر دیر زیادہ مستو زوزو تفساکینت پنچ دیا اخر کے دیر زیادہ جیو دیر زیادہ جیو ٹائٹ مرے دیر بتی. اچھا نم پر کہ دا خن والا پٹاٹائی کرے ننداڑی ترکن کی تخینا خن امر مرے کیچتے خن داخ چونکو انتس برے کیچتے نارن زو ترکی دا پٹاٹے خن خدو کی تخینا تا نے گڑا خن کی رہے جیو اون خن کپس خدو تخینا تا گڑا دا خن کی رہے گڑا ولا دار تخینا دا گڑا ترکی رہے یعنی اسی سال لس کشری تا او سال الری تا ایلو سال پدا جیو تخمہ کتنا جتا تخینا جی دادا سنو جندنا تخمی یا پینستانی سون جدنا جندنا ہے جی ہاں. چلو ماشاءاللہ عزت مند اوروں کا گڑاس گپ کرے پٹاٹا تخنگ نہ بارا ٹیت کریں دونکہ گڈ کننگ نہ پارے کہ ایسے وقت استا برے کہ مچھو تر کے گڈ کی رہتا یعنی مش سے رہتا پدا بلا چس سموٹی یہ کہ راٹے ما دا چوڑ خلے رہو دادی کشیر عزت مند اوروں کا کرا کہ سنگتا گڈ تننگ نہ ایتی کر رہے یعنی دا مش تننگ نہ تو داڑے بسن دا ماشاءاللہ دا جاگنا پٹاٹا تیار مننگ ٹیے زیبائیں گا پناک تخرونیں گا سنبھالانو تے دیرتی سنو خواری کرینو محنت کرینو دا سب محنت کرنیں گا ٹیو دا سنگتا دا صرفی نا کہ دا وفتیاں کہ دا گڈ تیننگ ہرا ٹیمان شروع کرن رہے ارا وقتا نہیں سر اینو دا سو بنا شروع کی دا مالو کرے دفت کرے نو کوڈال اچھا اسی کہ کوڈال دا گڈنگ رہے والا دفت یوریا اور کھاد شاغیں گے والا دفت کرے ڈل تیرو اتنا مکک والا کرے اتنا دفت دیرس جیو کہ دا میشام پت خلکم مرے کور کرے دانا ایک بیٹی کک والا اچھا جی ہاں سر دانا ہی بیٹک دانا نو مطلب دانا پٹاٹا جوڑ کے اچھا پٹاٹا کہ زمین یہ مرے کو مخص طاقت نقصان ہوتے نہیں گا نہ جی نہ داڑ نقصان نہیں چفتا دے نہ نقصان اف کور کرے دا مشتا یہ مرے کا مخص کرے دا پٹاٹا شیف طاقت ترسا کے کا اچھا دا مش یلا مرے کو طاقت تھی ہاں جی ہاں سر داس نو بندہ ہو جگہ اچھا دا کا پت دانا گڑن پینو بس ور ودان کی نہ بس دانا آخری بندہ دے والله دیر دانا بس دوائی انت تری تے یوریا تنت نٹروفا زهر اچھا داڑم دا گڑک چلیں گے ٹھیو یہ تو دا خدمت دل دا لافتی کپیر چا یوریا نیٹروفا سے دانا سر دا جگہ پٹاٹا نو منت پارے کیا ہے نہ دا علاقہ نا پٹاٹا مارے نہ علاقہ نا پٹاٹا مارکیٹ ٹیو ریٹ نا زیات سر نہیں یہ مننگ نہیں ثابت نہ کرے دا ٹیٹ پٹاٹا سے مارے راخی سنگا پٹاٹا وندا کا پیدا مارے کا دانا خواری انداز آگا اچھا دانا بلا دا موقع پت کرے خاص دیری والا کرے تیار مارے بس وہ بڑا بندہ تخیسی نا مرضی کشیں گے تے یا تینٹ کشستے تینٹ کارم کیس اٹ وقت بد کشل بسل دادی مطلب دونن تو اس مرو ارادو جیو ارادو دونن تو بعد اچھا دا کشری تے مئی جون جولائی اگست بس ستمبر اگست کشری دا جیو چلو ماشاءاللہ اچھا دا کا پت خالی دیری تری تے پتہ جیو دا خاص دیری بس اٹ وقت دیری بس دير اشتغى اشتيا نوديا بس ديديا مختلف دير ترزا كينه ٹی ٹی کے رہتا ہے نا ناجي يو دير مختلف بس انه اراته ما كيكا دير فارغ ما ساكر بس ترزا اچھا كينه دا پھلسم کیک جيو بول كيك بارك اچھا بارنگ ہم پت کشری جيو پھلے دس چوک باريسا سو ولا پنت كير بارك بس غوڑا او كپت كش مطلب مستو زندازه بس مئی نه جیو جون جولائی اگست شروع میں سن اگست اخیر شروع مئی اچھا ماشاءاللہ ارانگ ارانگ نم رائی کی رہتا دفتر بس دا بس رائٹ نازیاتی کوئٹہ ہم رائی کی نہیں کراچی ہم رائی کی نہیں آگ باز کے مس جوان رائٹس مس کلا تھا نا کشیرہ تھا ماشاءاللہ زمین تک دادا سخصن تیرو تونا پٹاٹے تخانس پٹاٹے 14 سے 15 استخان 20 اچھا سنگت بھائی 20 اندازہ 20 من جیو تو داڑے دا صدا کشنگ نہ تھا کہ وقت راٹی ما بریک تو گڑا معاشر والا ایت بریک یا مریک بس او دا جننا زیاتی اگر گنجائش مس تو تین ٹم کشن تخم نما جندنا یا جیو بازار وہ دا تخم نما بازار جننا انت بازار تخیرہ تینا نہ وہ دا سنتف کے سڑک تخم پر سال سے اس کا والا خراب ماری تینا جننا امر وہ چونکو ارے ٹوٹس
چلے جو ہم اوپر کو ایرا کوڑے سیناندا زمرو جو او دی چلے تخرے او د چیلٹی بس داسا تو ترکانی نستا یار ایرا ایرا کشیر داسے چلے تخان رو کن دس کا ایرا بس یکونم تو ایرا تو ہم نے تو دی چلے تخان روتے داڑا تو اس مست 5 دے 20 دے مست مثلا دیکھو کہ چلنا سیٹ یاو چلنا بس چلا سوٹے مو چن جو چلو ماشاءاللہ باز مہربانی عزت مند اورو کا کہ اینو دا پروگرام پٹاٹنا بارہ وٹا سنت کی سنگتات ننے معلومات مس نن میں دا پٹاٹنا بارٹ گڑاس کرے معلومات سنگتاتا زبان اشتسن امید اندہ دے کہ دا پروگرام انہوں ضرور پسند کر رہے برو کا پروگرامس کا موکل خوانا ہے اللہ نامانٹ